خوبین برار؟ جان شم خوبه؟ حال احوال شم خوبه؟ خیر خیریت بخیر. ای استال از طرف از کی زده لالی؟ ای استال از طرف انجمن اوماغ نو استه. انجمن اوماغ نو یک انجمن فرهنگی اجتماعی استه. خب. اینا بیشتر در هزاره تاون فعالیت داره. باز فعالیتش در مری آباد هم استه. دیگه ای استال را مو خلاصه از طرف انجمن در اینجی سرشته کدیم. دیروز کارایش جور شده. دیگه یعنی امروز هم دوستا آمده که از اینجی ای را سیل کنن. یک همی کلچر استه که معلوم موشه نه که مثلا می‌بینه در شکل امزی گلکاری استه، خوراک استه، پوشاک استه، کولا استه که آدم می‌بینه موشه بلی ازی خو کار شده رهیه. مطلب یک کلچر که معلوم نموشه، مثل زبان استه، مثل امی که شمو چی رقم برخورد مونی قد مردم، اخلاق شمو چی رقم استه. آیا بلده ازو که معلوم نموشه که یعنی intangible culture، برای ازوم که شمو گو کار مونید یا نه فقط امی که معلوم موشه بلده ازی کلچر؟ بالکل صحیح گفتین. مو فرهنگ رقم تعریف نی که فرهنگ تمام داشته های مادی و معنوی یک جامعه را که خودون ازونا خلق کده باشه، اونمو ره میگه. و اینال مو بیشتر در اینجی فرهنگ مادی ره در نمایش اشتیم. اما فرهنگ معنوی بیشتر در خلاصه در اینجی زیاد در نمایش اشته نشده. به خاطر ازی که مو اکثر چیزای از اونا رو نمی‌تونی به آسانی در نمایش بلی، ولی باز هم بعض چیزا رو در نمایش اشتیم. مثلا اینجی یک نفر ششته که نونو استه در پیش شی و ای رو نشان میده که مو مثلا چه رقم بلده یک طفل، بلده زو چه رقم برخورد مونی قد طفل. برخورد نی، چه رقم یک فضا بلده زو جور منی، مثلا مادر ازو چه رقم یک احساس و عاطفه همراه ازو نشان میده. و همی رقم اینی یک نفر که مثلا در اینجی ششته که دوایار توزیع میده، ای خود خو ده شکل یک پیرمرد جور کده و برخورد ازی در زمان توزیع دوایی و مسائل دیگه. اما مو در اینجی بیشتر فرهنگ مادی را در نمایش اشتیم. خیر کنی. زنده باشی، خوش باشی. دیگه اینی شنیدین شمو که tangible نمو که چیزایی که معلوم موشه شمو می‌بینین، دیگه قد ازی خاطی خاطی intangible culture هم استه که اونا را بسیار خوب بلده شمو گفت که برار. دیگه یک جهان تشکر، زنده باشی. او لالا، امی دوایار نام شمو گفته می‌تنی؟ تمام شم نام شم لیکه استه بری شی. مختلف. مطلب امی حکمت امزیا ره موفهمی شمو که چیز کار مایه. زیاد مختلف دردا در کار مایه. خب. امی چیز؟ برگ زیتون ازی پودینه است دیگه. پودینه، پودینه. خب. هم مختلف، یم چای موشه. خب. خیلی زیاد است، بلده فشار مشار خون استه. خب. دیگه گنده بغل است اینو. خب. دیگه هم چی است؟ مثال تمامش نامش لیکای چی است؟ آلونچ است که بری ازی شکر است در کار مایه. از منی ازی که زیاد روزمره که مردم استعمال مونه، یعنی استفاده که زو مونه، امو کدامش است که زیاد استفاده موشه که دمی روزمره؟ روزمره چی است؟ یک چیز است تریکه کم استفاده مونه زیاد. دیگه دوای بدخوری موشه که دوای بدخوری موشه. گنده بغل هم اینو رقم است که زیاد است. اینی که گنده بغل میگه. دیگه خیلی زیاد اینی خیلی مهم است، کوزدتنی یکی. این چیز خیلی مهم. کوزدنی. خب. که بلده چای ما ایگنم، بلده فشار خون، بلده فشار خون. فشار خون خیلی زیاد مهم است. خب. دیگه یه مختلف دواها است اینجا، یه راف است. راف بلی سرفه خیلی زیاد کار مایه. خب. کسایی که زکام موشه، سرفه مرفه هم زیاد امزی. کم گرمی بیخی می‌خوایه یا نمی‌خوایه؟ مطلب اگر در گرمی باشه. کم ده زیاد. بس تا که میزه کم را بخوره دیگه جور تا. امو فٹافٹ امو جور. فٹافٹ امو دمو جوی. این کشته چی خاصیت داره؟ این کشته هم چی است؟ هم بلده گرمی خیلی خوبه. بلده گرمی چیز زیاد خوب است. سردرد شده کشته هم که بخور. او سردرد شده کشته بخور. خیلی خوب. دیگه امی حکمت های امزی دوایی شما از چند دیر خبرید؟ مطلب چند دیر موشه که؟ والله ما خیلی از گاه خبر بودیم اینا تمامیش را. خب، ایتر شما خودون چون دکان مکان درید یا پنسار درید یا نه؟ نه، ما منطقه مو اینا خیلی زیاد دیدی استفاده کردیم. خو استفاده کردی، نه خودم تجربه کردی بلکه نه؟ تجربه است دیگه، استفاده هم کردیم. بسیار خوب، بسیار خوب. یک جهان تشکر لالی، زنده باشی، خوش باشی، آباد باشی. دیگه یعنی دوایارم شو دیدین، شنیدین که چی چی هم گولیار که آدم ایلا کنه، زی زیلا بخوره. بیخی زیاد خوبه، تندرست میشه، مریض نمیشه. آره دیگه، گولیا که یک بیماری تو دور کنه، سه بیماری، سه چهار بیماری دیگه، ناجوری دیگه در جان تو را. بخوره تا یک هفته، 2 هفته. آره. باز از بعد دیگه باز مریض میشه. این برای همیشه دیگه. بلده همیشه. بسیار خوب، زنده باشی. اینی دیگه تیپیکل خانه آزرگی. داماد بیلی. خانه ازرگی نه، خانه بیلی مایه دیگه. خانه ازرگی، خانه داماد بیلی. خانه داماد بیلی هم ششته، شما می‌بینید. سلام علیکم. با کلی سر بده. ای با کلی.